ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے لاڑکاڻي میں خبر ڈیندا ہوں تا لاڑکاڻي جي الہباد تھانے جي حد خدا آباد مولا واسي نو قلعہ جو شاگرد گزر رات کان وٹھي پراسرار نموني گم ہے جن جا وارث سخت پریشان مرتضیٰ پٹ محمد اسلم کھوکھر گزر رات کان وٹھي پراسرار نموني گم تھي ہے جن جي مٹن مائٹن وٹ گھڻي گولا باوجود کو بہ دس پتو نہ پئجي سگيو ان چي تے اسان جي ڪنهن سان بہ دشمني نہ ہے ڈي اي جي لاڙڪاڻي سميت بن وسوارن کي اپيل ڪريو تھا تا بھا جي گولا ۾ مدد کرے گھر وارن میں چھائل بے چینی پریشانی ختم کرائی ونے مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com